السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم على قناتي تعلم معنا. اليوم جبت لكم درسين في الفوكابولير، les adjectifs ordinaux et les adjectifs cardinaux. غادي نهضروا على في الاول على les adjectifs ordinaux. هذا طلبتوه مني بزاف، الو غادي نديرها لكم. دونك les adjectifs ordinaux هما adjectif باش نبدا لكم نبدا لكم كاردينو قبل. les adjectifs cardinaux اللي هما les nombres بصح en lettres, les nombres en lettres, les chiffres en lettres, les chiffres en lettres اللي تلقوهم في الباراغراف 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 20 30 40 50 80 100 2000. Par exemple, exercice là, il est écrit en lettres, les chiffres en lettres. Les chiffres en lettres هما يقولوا لهم les adjectifs cardinaux. كيما 19 تكتب 19، كيما 24 تكتب 24 24 26 26 34 34 34 34 100 2 4 40 47 47 30 و 2000. هذا هما les adjectifs cardinaux. كيقول لك relève du texte les adjectifs cardinaux. un adjectif cardinal, un adjectif cardinal هما les chiffres en lettres. صافي فهمتوا بلي les adjectifs cardinal هما l'adjectif cardinal ولا les adjectifs cardinaux هما c'est un chiffre en lettres مكتوب en lettres يلعب adjectif cardinal. شوفوا les adjectifs ordinaux. les adjectifs ordinaux adjectif ordinal هو un adjectif cardinal اللي هو un adjectif en chiffre en lettres, un chiffre en lettres مع ايام زيد له ايام كيما 2 deuxième 3 troisième 4 quatrième 5 cinquième 6 sixième 7 septième 8 huitième 10 dixième 11 onzième 12 douzième. هادو كاع يزيدوا لهم ايام sauf الان يقولوا له premier يقولوا له première. le premier يقولوا له première premier un premier ولا une première. غير في الان اللي تتبدل ما يقولوش ما غادوش الان ويزيدوا لها ايام. هذه اي ام ما غادوش يزيدوها للان. مي لي زوطخ نيميرو قد نقول كيما دوزيام 2 وزيدوا لها ايام. في الكاتر نقلعوا الاو هذا ونديروا ايام بالار وزيدوا لها اي او ام بتاع الاو نقلعوه. وفي الساكيام نزيدوا لها هذه الكولون باسكو الكولون بلا هذه الاو ما تقراش الكولون، الو نزيدوا لها هذه الاو باش تولي ساكيام كيما 9 نوفيام 9. في 9 كي نديروها 9 نزيدو نردو الاف في بلاصتها في تولي 9. هذه هي القاعده تاع لي زادجيكتيف كاوردينو. ها هما عطاونا هنايا باغ اكزومبل اكزرسيس كيما هاك، يعطوك لي شيفر ويقولوا لك كتبهم لا ردهم لا انا ادجيكتيف كاردينال ولا او اوردينال. الوغ انا هنا ديجا حليتها من قبل. 2 تكتبه 2 en chiffre en lettres, le chiffre تكتبه en lettres و تكتبه تزيد له ايام يولي اوردينال. هو كاردينال كتبناه en lettres ومن بعد كي نزيدو له ايام باش يولي لي اوردينال. 2 deuxième 4 quatrième 6 sixième 8 huitième. الوغ هذا هو الدرس تاع اليوم. كما كتشوفوا بسيط للغايه سهل باش تفرقوا. غير مهم تتعلموا تكتبوا لي شيفر اون لتر
باش ما تغلطوش فيهم وصاي. الشيفر اون لتر هو الكاردينال، وكي تزيد له اي او ام او يولي اوردينال. هذه هي، هذا هو الدرس تاع اليوم. تبان لي صاي هذا هو. دونك نتلاقوا في مواضيع اخرى، اقترحوهم عليا في لي كومونتير وانا نديرهم لكم. دونك نخليكم سلام، تهلاو في رواحكم.